سورہ بقرہ کی آخری 2 آیات کی فضیلت۔ یہ دونوں آیات معراج شریف کا تحفہ ہیں۔ مسلم۔ جو شخص یہ دونوں آیات رات کے وقت پڑھے گا تو یہ دونوں اسے اس رات میں ہر چیز سے کافی ہوں گی۔ بخاری حدیث نمبر 5009۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔